السلام عليڪم. وعليڪم السلام. ٻيو خير ٺيڪ خوش خير ٺيڪ آ. خير آ خير. طبيعت ڪيئن ٿي؟ طبيعت صحيح آ تون ٻڌاء. مڙئي ائين لنگهي آيو آهيان دوست کان مان چيو ٿي اچان. ها. ڪهڙا حال احوال آهن؟ حال ٺيڪ لڳا پيا آهن. خير لڳو پيو ٿي ٺيڪ آ. خير. يار ڪراچي ڪم هيو دوست ڏي وڃڻو هيو گهڻو پنڌ لڳي ويندو تقريبن ڪراچي جو وڃي ماڻهو. ڪراچي جو ابا 24 گهنٽن جو سفر آ وڃ موٽي آ پوء بس. 24 گهنٽا؟ 24 گهنٽا لڳندا آهن. يار مان گهوٽڪي ويندو آهيان اتي به مونکي 2 ڏينهن لڳي ويندا آهن هاڻي 24 گهنٽا ڪراچي تائين ٻڌائين ٿو پنڌ ته وڏو آهي نه. پنڌ ڇا تي ويندو ڇا تي آن گهوٽڪي؟ سائيڪل تي. چريا ڀيڻا سائيڪل تي هاڻي سائيڪلن جو دور آ. يار ٻيو هاڻي اسان وٽ ٽوڊي ٿوري آ اسان وٽ اها سائيڪل آ. سڃا ڀيڻا سائيڪل تي ويندو آ ته پوء پاڻهي پنڌ لڳندو نه ڪراچي وڃ ڪو ريل تي چڙهيو وڃ يا بس تي وڃ ته 24 گهنٽن ۾ وڃي سٽي توکي ڪراچي. يار ٽڪيٽ جا پئسا ناهن نه ته مان وڃان ها. پوء خبرون ڇو ڪندو آن فائدو ڪهڙو. ها مڙئي ائين پڇيومانء ناراض نه ٿي. اهو ڀلا ڪڻڪ جو لبارو ڪنهن کي ڏنو ٿي. تون ڪندين ڇا؟ نه هونئن پڇيائين ٿو، ناراض نه ٿي نه پڇيائين ٿو. فائدو ڪهڙو پوء پڇڻ مان بابا جڏهن ڪرين نه ٿو ته فائدو ناهي نه پڇڻ مان ڇڏ. يار ائين وري به پڇيائين ٿو نه. ها ڇڏ ڇڏ انهي ڳالهه کي. اڇا بيج ڪهڙو راڌو ٿي؟ بيج اهو راڌو ستار. ستار؟ ها اهو ستار ڀلي اوسات ڏيندو آهي ماڻهو چوندا پيا آهن انهي ڪري ستار راڌو. صحيح صحيح صحيح. هو. اهو چانهه ته پيارين ها. وري اها ڳالهه ڪيئي بيستا ڀيڻا چانهه اڳئين ڦيري ڪيترو بيستو ڪيو مائين چانهه تي وري چانهه. ڇا جي ڪري؟ ڇا جي ڪري چانهه نه ٿو پياريان نه جڏهن وري چانهه. يار هاڻي چانهه نه پياري ڀلا چارجر ته ڏي اهو. ڇڏ يار چارجر ماڻهو موٽائي ڪونه ڏيندا آهن خراب ٿي ويندو آهي نه ڏيندومانء چارجر هل. ڇو ڀلا تيل تي آهي ڇا اهو به. نه يار ماڻهو ساڙي ڪري پوء واپس ڏيندا آهن چارجر نه ڏيندومانء اٿي شڪل گم ڪر اسان کي پريشان نه ڪر هل. ڪجهه به نه ڏنو هل هل هل. اهو ڀلا چانهه ته پياريان ها. اٿي وري توکي چانهه ٿو پياريان چنڊا ڀيڻا فضول ڪنهن مهل چارجر جي ڳالهه ڪنهن مهل پٽ ڪراچي ٿو وڃي ڪنهن مهل ڇا سائيڪل مٿو اچي ڦيريو ٿا.